സദസ്സിൻ്റെ വലതുഭാഗത്ത് ഇനിയും സീറ്റ് ഒഴിവുണ്ട്. പുറത്തുള്ള ആളുകളൊക്കെ ഉള്ളിലേക്ക് കടന്നിരിക്കുക. ഈ മജ്ലിസിൻ്റെ വർഗത്ത് പ്രത്യേകം കിട്ടാൻ വേണ്ടി നല്ല ഒരു മുഹൂർത്തത്തിലാണ് നമ്മളിപ്പോൾ ഉള്ളത്. മഗ്ഫിറത്തിൻ്റെ പത്ത് അവസാനിക്കാനിരിക്കുകയാണ്. അരമണിക്കൂറിൻ്റെ ഉള്ളിൽ മഗ്ഫിറത്തിൻ്റെ പത്ത് വിട പറയുമ്പോൾ പരിശുദ്ധമായ ഇതുക്കിൻ്റെ പത്ത്, അതിൽ തന്നെ ആദ്യത്തെ ലൈലത്തുൽ ഖദ്ർ പ്രതീക്ഷിക്കപ്പെടുന്ന ആ രാത്രി നമ്മളിലേക്ക് കടന്നു വരികയാണ്. രണ്ട് അനർഘ നിമിഷങ്ങൾ സംഗമിക്കുന്ന ഒരു മഹത്തായ മുഹൂർത്തമാണ്. നിങ്ങളെ മുമ്പിൽ നോമ്പ് തുറക്കാനുള്ള വിഭവങ്ങളൊക്കെ ഉണ്ടെങ്കിലും മനസ്സ് അള്ളാഹുവിലേക്ക് തിരിച്ച് ഇവിടെ ചെല്ലുന്ന ദിക്കറുകളിൽ നമ്മളൊക്കെ പങ്കാളികളാകണം. ഫർദുൽ ലത്തീഫിന് ശേഷം തസ്ബീഹ് തുടങ്ങും. തസ്ബീഹിൻ്റെ അവസാനം അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് എന്ന് പറയുമ്പോൾ നമ്മൾ കഴിഞ്ഞു പോയത് മഗ്ഫിറത്തിൻ്റെ പത്ത് വിട പറയാം. കഴിഞ്ഞ തെറ്റുകുറ്റങ്ങളൊക്കെ പുറത്തു കിട്ടണം. തെറ്റുകുറ്റങ്ങൾ ഓർത്ത് ആ അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് പറഞ്ഞ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് എന്ന വാക്കോടുകൂടെ നമുക്ക് മഗ്ഫിറത്തിൻ്റെ പത്തിനെ യാത്രയാക്കാൻ കഴിയണം. അതോടുകൂടെ ദോഷങ്ങളൊക്കെ അള്ളാഹു പുറത്ത് നമ്മൾ ശുദ്ധീകരിക്കണം. തങ്ങൾ ഉസ്താദ് പ്രത്യേകം ഇജാസത്ത് നൽകി ഇവിടെ എല്ലാ ദിവസവും സുബഹിക്ക് ശേഷം ഫർദുൽ ലത്തീഫ് നമ്മുടെ കുട്ടികളും ഉസ്താദുമാരും എല്ലാവരും കൂടി ചൊല്ലുന്നു. റമദാനിൽ പ്രത്യേകിച്ച് രണ്ട് നേരം സുബഹിക്ക് ശേഷവും മഗരിബിൻ്റെ തൊട്ടു മുമ്പും വളരെ പവിത്രതകളുള്ള അതിലെ പല ദിക്റുകളും, ചില ദിക്റുകളിൻ്റെ മഹത്വം മഹാന്മാർ പഠിപ്പിച്ചത് ആ ദിക്റ് ചൊല്ലി അപ്പം തന്നെ ആ പകലോ രാത്രിയോ അദ്ദേഹം മരണപ്പെട്ടാൽ ഉറപ്പാണ് സ്വർഗത്തിലെന്ന് പഠിപ്പിച്ച ദിക്റുകൾ അതിലുണ്ട്. ചില ആയത്തുകൾ അതിൽ വരുന്ന ചില ആയത്തുകളെ കുറിച്ച് മഹാന്മാർ പറഞ്ഞു. ആ ആയത്ത് ഓതിയാൽ 70,000 മലക്കുകൾ അദ്ദേഹത്തിന് വേണ്ടി പ്രാർത്ഥന നടത്തിക്കൊണ്ടിരിക്കും. അങ്ങനത്തെ ഒരുപാട് ഫലങ്ങളുള്ള ദിക്റുകളാണ്. ആദ്യം ഫാത്തിഹയും പിന്നെ മൂന്ന് ഇഖ്ലാസ് മുഅവ്വിദത്തൈനിയോട് കൂടിയാണ് തുടക്കം. അള്ളാഹു തആല നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. നോമ്പു തുറക്ക് വേണ്ടി സഹായിച്ച ഒരുപാട് ആളുകളുണ്ട് ഇവിടെ. നോമ്പു തുറക്ക് വേണ്ടി പല ഭാഗങ്ങളിൽ നിന്ന് പത്തിരി കൊണ്ട് വന്നവരുണ്ട്. എല്ലാ ദിവസവും ഇവിടെ പ്രത്യേകം യാത്രക്കാർക്ക് സൗകര്യം ചെയ്തുകൊണ്ട് ഇഫ്താർ നടക്കുന്നുണ്ട്. അതിലേക്കൊക്കെ കൊണ്ടുവരുന്ന ആളുകൾ പല നിലക്കും നമ്മുടെ ഉസ്താദുമാർ പല ഭാഗങ്ങളിലും സ്ഥാപനത്തിന് വേണ്ടി പോയപ്പോൾ അരികളും കാശുകളുമായി സംഭാവന ഏൽപ്പിച്ചവരും വായ്പ ചെയ്തവരുമുണ്ട്. ഈ മഹത്തായ മജ്ലിസിൻ്റെ ഒക്കെ പ്രതിഫലം അള്ളാഹു അവർക്കൊക്കെ നൽകുമാറാവട്ടെ. നമ്മുടെ പ്രാർത്ഥനകളിലൊക്കെ അവരെ ഉൾപ്പെടുത്തണമെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തുന്നു. നമ്മുടെ വേദിയിൽ ഒരുപാട് സാധാത്തുക്കൾ, ബഹുമാനപ്പെട്ട നമ്മുടെ സ്വേസിൻ്റെ ജില്ലാ പ്രസിഡന്റ് ബഹുമാനപ്പെട്ട സെയ്ദ് ആറ്റക്കുഴ തങ്ങൾ തുടങ്ങി സാധാത്തുക്കളും ഉലമാക്കളും നമ്മുടെ എളിയ സ്വീകരണം ക്ഷണം സ്വീകരിച്ച് നമ്മളൊരു ഫോണിലൂടെ മാത്രമാണ് ഇവരൊക്കെ വിളിക്കുന്നത്. അവർ തങ്ങൾ ഉസ്താദിന് മഹബത്ത് വെച്ച് പ്രത്യേകിച്ച് ബഹുമാനപ്പെട്ട മഞ്ഞനാടി അൽമദീന ശില്പി ബഹുമാനപ്പെട്ട അബ്ബാസ് ഉസ്താദ് അള്ളാഹു ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകുമാറാവട്ടെ. ഇവരുടെയൊക്കെ മുഖങ്ങൾ കാണുമ്പോൾ നമുക്ക് വലിയ സന്തോഷമാണ്. ബഹുമാനപ്പെട്ട വി എസ് ഉസ്താദ്, സി ഉസ്താദ്, മൊയ്തുസാദി ഉസ്താദ് തുടങ്ങി ഒരുപാട് ഉലമാക്കൾ, സാധാത്തുക്കൾ നമ്മുടെ വേദിയിലുണ്ട്. തങ്ങൾ ഉസ്താദിന് മഹബത്ത് വെച്ച് ഈ മഹത്തായ സ്ഥാപനത്തിന് എന്ത് പരിപാടികളുണ്ടെങ്കിലും ഒരു ഫോൺ വിളി മതി, അവരിവിടേക്ക് എത്തുന്ന ആ നിലക്കുള്ള സഹകരണം അള്ളാഹു അവരുടെ എല്ലാ വിഷയത്തിലും ഖൈറും ബർക്കത്തും റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാവട്ടെ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നമ്മുടെ നേതാക്കൾക്കൊക്കെ നൽകി ദീർഘകാലം അവരുടെ തണലിൽ ജീവിക്കാൻ അള്ളാഹു നമുക്കൊക്കെ തൗഫീക്ക് നൽകുമാറാവട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. فسبحان الله حين تنسون وحين تصبحون. وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون. يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سلام على نوح في العالمين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع الأليم.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع الأليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع الأليم. اللهم إني أمسيت منك في نعمة وعافية وستر، فأتمم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة. اللهم إني أمسحت منك في نعمة وعافية وستر، فأتمم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة. اللهم إني أمسيت منك في نعمة وعافية وستر، فأتمم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة. اللهم إني أصبحت أشهدك وأشهد عملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأن سيدنا محمدا عبدك ورسولك. اللهم إني أمسيت أشهدك وأشهد عملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأن سيدنا محمدا عبدك ورسولك. اللهم إني أمسيت أشهدك وأشهد عملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأن سيدنا محمدا عبدك ورسولك. اللهم إني أمسيت أشهدك وأشهد عملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأن سيدنا محمدا عبدك ورسولك. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة اللطقى لا انفصام لها والله سميع أليم. آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة اللطقى لا انفصام لها والله سميع أليم. آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة اللطقى لا انفصام لها والله سميع أليم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. رضيت بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. رضيت بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم إني أسألك من فجاءة الخير وأعوذ بك من فجاءة الشر اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك وما استطعت أعوذ بك من شر ما صنعت وأبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت وأبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت وأبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم ما شاء الله كان وما لم يشأ لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم يا حي يا قيوم برحمتك أستغيث ومن عذابك أستجير أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال اللهم إني أسألك اللهم إني أسألك خير هذه اليوم فتحه ونسره ونوره اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في ديني ودنياي وأهلي ومالي اللهم استر عوراتي وآمن روعاتي اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي اللهم أنت خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني وأنت على كل شيء قدير أمسينا على فطرة الإسلام وعلى كلمة الإخلاص وعلى دين نبينا سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى ملة أبينا سيدنا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين اللهم بك أنسينا وبك أصبحنا وبك نحيا وبك نموت وعليك نتوكل وإليك النشور أمسينا وأمسى الملك لله والحمد لله رب العالمين اللهم إني أسأل خير هذه الليلة فتحها ونصرها ونورها وبركتها وهداها اللهم إني أسألك خير هذه الليلة وخير ما فيها وخير ما قبلها وخير ما بعدها وأعوذ بك من شر هذه الليلة وشر ما فيها وشر ما بعدها اللهم ما أمسى بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك فلك الحمد ولك الشكر على ذلك سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه
كرسي وزرق عرشي ومداد كلماته سبحان الله عدد ما خلق في السماء سبحان الله عدد ما خلق في الأرض سبحان الله عدد ما بين ذلك سبحان الله عدد ما هو خالق الحمد لله عدد ما خلق في السماء الحمد لله عدد ما خلق في الأرض الحمد لله عدد ما بين ذلك الحمد لله عدد ما هو خالق لا إله إلا الله عدد ما خلق في السماء لا إله إلا الله عدد ما خلق في الأرض لا إله إلا الله عدد ما بين ذلك لا إله إلا الله عدد ما هو خالق لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما خلق في السماء لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما بين ذلك لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما هو خالق لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير عدد كل ذرة ألف مرة لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير عدد كل ذرة ألف مرة لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير عدد كل ذرة ألف مرة اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما في علم الله صلاة وسلام دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه عدد كل ذرة ألف مرة اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما فيه علم الله صلاة وسلام دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه عدد كل ذرة ألف مرة اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما فيه علم الله صلاة وسلام دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه عدد كل ذرة ألف مرة سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر سبحان الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده
استغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده ശ്രദ്ധിക്കുക, നോമ്പ് തുറ കഴിഞ്ഞതിന് ശേഷം നമ്മുടെ പരിപാടികൾ പള്ളിയിൽ വെച്ചുകൊണ്ടാണ്. തസ്ബീഹ് നിസ്കാരവും സ്വലാത്തുൽ അവ്വാബീനും ഖത്മുൽ ഖുർആനും ഒക്കെ ഇശായും തറാവിയും ഖത്മുൽ ഖുർആനും കഴിഞ്ഞാണ് സദസ്സിലേക്ക് വരുന്നത് എന്ന് പ്രത്യേകം ശ്രദ്ധിക്കണമെന്ന് സൂചിപ്പിക്കും. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദി സുബ്ഹാനല്ലാഹി അലൈമി വബിഹംദി നസ്തഗ്ഫിറുല്ലാഹ സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദി സുബ്ഹാനല്ലാഹി അലൈമി വബിഹംദി നസ്തഗ്ഫിറുല്ലാഹ സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദി സുബ്ഹാനല്ലാഹി അലൈമി വബിഹംദി നസ്തഗ്ഫിറുല്ലാഹ സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദി സുബ്ഹാനല്ലാഹി وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده نستغفر الله.